والد صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ کی طرف ہو، اپنی طرف ہو، اپنے چھوٹے بھائی کی طرف ساڈے ابا جی رحمۃ اللہ علیہ کو زندگی وچ اگر کسی نال میرے کو ہوئی ہے سارے بزرگاں کو بھی آپ کو میرے بھائی کو میں سارے کو کتنے بھی بیٹھے نہ رہے کوئی اس کا تمام کی اللہ قبول کرے، اللہ قبول کرے، اللہ قبول کرے۔ اے جڑا سارا چشتیہ نظامیہ صدریہ سلسلہ تجدید ہے آدمان کے بھی کرنا یا پڑھتے ہو پڑھنا ہے۔ شاہ صاحب نے دعا فرمانی ہے تو ابا جی یہ بیان ہوندے ہے لے چلو جب میرا داشا سوئے مدفن دوستو آگے پڑھتے جانا الصلاۃ والسلام۔ اور سارے بڑے کر رہے کہ یہ میاں صاحب رحمۃ اللہ علیہ کا شعر ہے، سارے سن لو۔ آپ نے فرمایا ہے موتی قد ملے بڑ سپاہ، یہ آپ اس نے ایک کو شعر پڑھنا ہے، دوسری آپ نے فرمانی ہے، سارے آگے میں بیٹھے ہو جنانا جی موتی قد ملے بڑ سپاہ واجب ملے بس لڑیاں، موتی قد ملے مڑ سپاں، واجب ملے بچ لڑیاں، ڈگیاں پڑیاں خاکی رڑیاں پھر اٹھی کر چڑیاں۔ اللہ تعالیٰ بڑیاں ساریاں دی محبت علیہ السلام کی قدر شریف اس کے بعد جس جو پڑھ جاؤ ملک کرے اس کے بعد الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها شيئا تميزوا من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خلقها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع ونعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم واجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أما منكم من في السماء يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه والذي في عتب ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن
الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم اغفر لنا سبقنا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء والأموات وصلى الله تعالى على سيدنا ونبينا ورسولنا ونبينا محمد وعلى آله Bapak Syed Mahfuz Syah sejalan Somalia Binti Syarif. اللهم صل على سيدنا محمد وسلم. ربنا آتنا وقنا عذاب القبر ربنا ظلمنا أنفسنا ونحن من الخاسرين. اللهم
أيد الإسلام والمسلمين بإمام الحكم اللهم أيد الإسلام والمسلمين بإمام الحكم خدایا بحق بنی فاطمہ برقول الإمام بنی فاطمہ اگر دعوتم رد کنیں برقبول انہوں دستور دامان محمد رسول میخا ہم خدارا خدایا وزدرش کرتے ایمان ما اطاعت خلفاء راشدین اسلام ما محمد یا العالمین اس محفل میری حضرت مولانا علی حسین صاحب نے محمد مقبول انہوں نے سارے سوال واسطے مولانا کے دعا ہو چکی حضرت ساری دعا انہوں نے حق اس قبول درجات میں بلند فرما نبی اکرم نور مجسم شفیع منظم انہوں نے عزت عظمت انہوں نے وقار دے مطابق اس طرح انہوں نے زندگی گزاری اور ناموس رسالت تحفظ اسلام سرکار دو عالم کی شفاعت دا مزید انہوں نے اگلے جہان کو آباد اتنے مسلمان اس محفل میں بیٹھے تھے اللہ میرے سوئے ساڑھے سارے گناہ معاف اور سن نیکی کی توفیق عطا الہ العالمین جتنے لوگ دنیا میں چلے گئے انہوں کی بخشش فرما انہوں الہ العالمین آسائش انعام فرما انہوں واسطے مقرر فرما اور جڑے بندے زندہ نے انہوں نے کی توفیق عطا فرما اور ساریاں ٹوٹے ٹوٹے اعمال انہوں قبول فرما الہ العالمین اس خاندان میں اس گدی قائم و قائم فرما الہ العالمین انہوں نے علاقے کے لوگوں واسطے خیر و برکت کا ذریعہ الہ العالمین فرما الہ العالمین امت مسلمان اتحاد نصیب یا اللہ تیرے علماء حق نے ربانی فرمان انہوں نے اللہ الہ العالمین بابانا تسلیم کرونا جیسی بات الہ العالمین انسانیت میں نجات آمین صلی اللہ علیہ وسلم خیر خلقی محمد علیہ وسلم رستہ دیو جی مشاہد آپ اعلان بناؤ درا دو